السلام علیکم ورحمۃ اللہ، شاہد سرائیکی تے یوٹیوب چینل سرائیکی جھوک۔ اڄ دا نیو تے مزیدار ولاگ سٹارٹ کریندے، اس توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں مارو جلدی جلدی سبسکرائب۔ سب توں پہلے تاں ملو ہے ساݙے بھائی ہن محمد ناصر، تہاکوں اینکوں کافی عرصہ پراݨا ݙٹھا ہوسو ساݙے یوٹیوب چینل دے وچ، جیڑھا میں پراݨا یوٹیوب پر چینل بݨایا، او ہݨ ہیک تھی ڳئے تے او ختم تھی ڳئے، کوئی شو مو نہیں کریندا، I D میکوں بھل ڳئی حق واسطے۔ تے اس توں پہلے تاں اڄ ݙینہہ دا نظارہ ݙیکھو جی ٹی ایس چوک دا۔ اساں جی ٹی ایس چوک آئے ودے ہیں۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ رمضان شریف دا ݙوجھا روزہ ہے، تمام دوستاں کوں رمضان شریف مبارک تے ݙوجھا روزہ وی مبارک تمام دوستاں کوں۔ جی ٹی ایس چوک دا نظارہ ݙیکھو روڈ دے اُتے۔ بابا ݙینہہ دا صاف نظردی، ݙینہہ دا صاف نظردی۔ گھمدے ودے ہیں، پھردے ودے ہیں تے بس اڄ انجوائے کریندے ودے ہیں۔ کم جیڑھا ہئی سمیٹ کے تے ول ویندوں واپسی، کم کریندے، دکان تے ونڄݨا وی ہے، کم کرݨا ہے، اڄݨ پیچ ہے کافی سارا۔ افطاری دے ٹائم کوں سارا کم بالکل ٹھیک شروع تھی ویندے تے زیادہ کم ہوندے۔ تے ہݨ میرا پیکج ہی مکیا ہوئے نیٹ the, net دا پیکج کرویندے ہیں۔ دکان تے پڄ ڳیا، سامݨے موبائل دی دکان ہے، پتہ کریندے اگر پیکج ہے تاں انہاں کوں پیکج کرویندے ہیں جاز دا۔ اے دکان ہے۔ ٻاہر کی موبائل دکان کھلی ہے؟ جو دکان بند ہے، اے بھائی کوں پچھدے ہیں۔ سامݨے موبائل والی دکان ہے، اتھوں پتہ کریندے ہیں۔ ویورز، ناصر بھائی دے دوست ہن، جتیاں والی دکان تے آ ڳئے تے ناصر بھائی جتی پسند کریندے۔ اے بھائی جان جتیاں دکان والے مالک ہن، اے دکان انہاں دی، ݙیکھ سب توں پہلے ڈیزائن تساں وی آئی پی۔ کھیڑیاں جتیاں انہاں کنے ماشاءاللہ۔ تے تلوں جیڑھے نا کھوسے دے ڈیزائن لڳے کھڑے نے۔ تے کھوسے دے ڈیزائن لڳے سامݨے وی جتی مردانوی۔ انہاں کنے ساری جینٹس ہوندی، لیڈیز کائنی ہوندی، سارے جتی۔ اے سامݨے وی آئی پی جتے۔ بہترین جتے نے وی آئی پی ماشاءاللہ۔ تے دکان دا ناں ہی تہاکوں ٻاہروں ݙکھا ݙیندے ہیں۔ اے ہے بٹ کھیڑی کلیکشن اینڈ کھوسہ ہاؤس، دانش بٹ، پروپرائٹر ذوالفقار بٹ اینڈ سنز۔ ویور، بھائی جان ہن کنے آئے ہیں، لوڈ کرایا ہے، پیکج کرایا ہے تے انہاں اے بھائی جان نے موبائل والے تے سامݨے تہاݙے تے پئے آئی فون XX پیا جی۔ تے میں ویکھیا، میکوں آیا پسند ہے۔ تے بھائی جان ہن چیک وی کرایا، قیمت وی مناسب ہے، زیادہ کوئی نہیں۔ تے انشاءاللہ ارادہ بݨ ویسے، موبائل ݙکھیسن، موبائل تے۔ اے ویورز موبائل ہے۔ ویورز، اے موبائل دا کیمرہ جی۔ موبائل صحیح ہے، کنڈیشن تساں چیک کر سڳدے ہو۔ آئی فون ایکس میکس۔ تے بھائی جان the number گھن کے تے اگر ارادہ بݨ ویسے تاں رابطہ انہاں نال شام کوں انشاءاللہ ضرور کر گھنسوں۔ ٹھیک ہے بھائی جان، اللہ حافظ۔ ویورز، ویندے پئے ہاسے تے بارش والا اڄ موسم آ تے بارش ہی آ ڳئی، ناصر بھائی بھڄدا ویندے۔ تے بارش آ ڳئی تے ہݨ فوراً دکان تے پڄدے ہیں تے ول کریندے تہاݙے نال اڳی تے رابطہ۔ ویورز، پڄ ڳئے ہیں دکان تے، تے سب توں پہلے ݙیکھو ساری رمضان شریف دی تیاری، پیکنگ، لفافے پیک تھی پئے نے، سموسے پا ݙیندے رہندے۔ اے ݙیکھو، اے ڈبے پئن چھ، اے والے۔ اے ڈبے دے وچ جیڑھے سموسے زیادہ ہوون تاں ڈبے وچ، نہیں تے لفافے جیڑھے پیکنگ۔ ݙو پیک تھئے سارے۔ اڄ بیگ پیک کیتے سے۔ تے لفافے کجھ بچے پئے نے، کل پیک کرساں۔ ہݨ ویندے پئے تے اتلے فلور تے۔ اتھوں تہاکوں ٻاہر دا نظام ݙکھیندوں سارا۔ تو آ ڳیا، تہاکوں اتلا سارا نظام ݙکھیندوں۔ ݙیکھو، اے اتوں ݙیکھو، اے ݙیکھو، رش ݙیکھو، چھٹی the time ہے تے ہݨ رش لڳا پئے، گاݙی جام ہے، رستہ جام ہے سارا۔ ویورز، ہک ٻئی ڳالھ، اساں کنے عید دا سامان اکٹھا تھیا پئے، اے ݙیکھو، اے سارا عید دا مال ہے جیڑھا دکان تے ویچݨا ہے۔ عید واسطے پہلے ایڈوانس چا رکھیا سے۔ کیونکہ ہݨ سستا ملدا پیا، بعد عید دا مہانگا رہندے، حق واسطے چا رکھے سے۔ تے ویور، تساں ݙٹھے ساݙا سارا ماحول، تے انشاءاللہ آئی فون گھندے پیوں آپاں، انشاءاللہ تہاکوں آئی فون تے ویڈیو ݙکھیندے رہسوں۔ تے ہیں ویڈیو دے نال اساں کوں اجازت، ساݙی فل سپورٹ کرو تاکہ اساں آئی فون گھن سڳوں۔ سپورٹ کریسو تاں آئی فون گھنسوں، یعنی اساں آئی فون نہیں گھندے۔ ٹھیک ہے نا ویور؟ تے تے سپورٹ کیتی کرو، کمنٹ کیتی کرو، لائک کرو، شیئر کرو۔ مہربانی، خدا حافظ۔